نبی سئیں دا صحابی ہے، جیندا ناں حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ۔ اے او شان والا صحابی ہے، جیندا اصحاب صفہ وچ شمار ہے۔ سئیں، اصحاب صفہ دی کیا شان ہے؟ فرمائے نے، صحابہ سارے شان والے، لیکن کوئی زراعت کریندا ہا، کوئی محنت کریندا ہا، کوئی تجارت کریندا ہا۔ اصحاب صفہ والا ٹولا ہر ویلے میݙے سوہݨے محمد دی زیارت کریندا ہا۔ واہ واہ، سبحان اللہ۔ حضرت ابو ہریرہ حضور سئیں دی بارگاہ وچ آئے، میݙے آقا کریم فرمیندن، ابو ہریرہ، روز روز میں محمد دا دیدار نہ کیتا کر، ہک ݙینہہ وقفہ کیتا کر، ول میݙا دیدار کیتا کر۔ کریما، کیوں ایویں کراں؟ فرمائنے، جݙاں وقفے نال ملسیں، محبت ودھی کھڑی ہوسے، چاہت ودھی کھڑی ہوسے، سک زیادہ تھئی کھڑی ہوسے۔ ڳالھ سݨ، ہݨ روز روز دیدار نہ فرماویں، ہک ݙینہہ وقفے نال آویں۔ جݙاں مدنی حکم سݨایا، مسلمانو، ابو ہریرہ دریا ہنجھوں دا وہایا، میݙے مدنی کوں سݙوایا۔ فرمائنے، عاشقا، کیوں کھڑا روندیں؟ آہدے، میݙا کریم، ہک لحظہ تیکوں نہ ݙیکھاں، میݙی پھپھڑی کوں پھڑکار ہوندے، میݙے دل وچ آزار ہوندے، میݙا رووݨ نال وپار ہوندے۔ میݙا کریم، روندا کھڑاں میں کیویں کریساں، ہک ݙینہہ تیکوں نہ ݙیکھاں میں کیویں نبھیساں۔ سئیں، میݙا دل ہے جیڑھا تیݙی محبت اچ ݙاڈھا گرفتار ہے۔ مدنی دا نکا منہ وچوں مسکار ہے۔ فرمائنے، عاشقا، جے تیکوں اتنی میݙے نال پیار ہے، نہ تھی مونجھا، ہر ویلے تیݙے کیتے میں محمد دا دیدار۔